السلام عليكم، كي راكم دايرين خوتي؟ لاباس؟ غاية الحمد لله. Bon، جيت نهضر على الدب خالد اللي قال لهم احسن بلد هو المغرب واحسن واحسن واحسن، وانا نقول لك باللي انت احسن شيات تاني، هذيك نسيت باش تقولها. وسيدك الملك، تسلم على سيدك الملك بزاف بزاف. Bon، شوف خالد، انت انسان من وهران، كنت تسكن في الكمية بكري، يعرفوك الناس هكا، مانيش شو ما نعرفوا التاريخ، parce que انت انسان مشهور ومعروف وكاع الناس تعرف التاريخ تاعك، كي كنت بكري، كي كنت منا. Bon، le passé c'est le passé، فهمني يا شيخ، ما نجبدوكش، بصح كاينه غير حاجة غادي نقولها لك. انت كنت قليل، فهمتني؟ Normalement انسان كيكون قليل وربي يفتح عليه يديرها، كيعاون المساكين منا. انا خطره واحد صاحبي تلاقاك في المطار، بغا يدير معاك التصويره، قلت له une photo c'est ماشي زوج، وحده ماشي زوج. قال لي نصر يزعق، قال لي كي تصورت مع الاولى بغيت نتصور مع الزوجة، قال لي بغيت نسيه، قال له c'est bon، قلت له غير وحده. قال لي والله لا سيبريميتها، ما درتها لا في فيسبوك لا والو. هاي باش نقول لك، شوف شاب خالد، مهما خذلتك الحياة شاب خالد هو في شعرك، مهما خذلتك الحياة شاب خالد، اقسم لك بالله. هذيك شكيمه ومنا بغيت نصح لك المعلومة باللي انت شكام كبير. احسن صحراء صحراء تاع المغرب، المغرب ما عندهمش صحراء، d'accord؟ هذيك صحراء غربية بلاد واحدة اخرى، المغرب ما حتلتها، هذيك الناس تعرفها. الجزائر عندها صحراء كبيرة. حنا malgré tout كاع الدل اللي رانا عايشينه والحقره هذه ومنا، بصح نبغوا الجزائر ونموتوا على الجزائر ونموتوا في الجزائر. سمعتني خالد الكيلوط؟ المهم معليش، زعما كيما نقول لك، على بالي دوكا هكا ça dépend هكا غادي تتفرج فيديو تنظر شوية وكاع. بغيت نسقسيك، شوف خالد، malgré الدراهم اللي عندك مزيانيتش، شفت كي داير؟ مش باب مقاري ما تدخل في القلب، هذه خليك تقبلها normal صاحبي. شوف خالد، كاع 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 ما عليك خويا، وين وصلت بيك تقول لهم بلي شراب حلال؟ شادي نيشان انت. زيد واحد النهار قال لهم عبد المطلب تلاقى واحدين يطبلوا الرسول، قال طردهم الرسول، قال خليهم خليهم يزهوا في بيته. شادي شادي نيشان. عندك واحد الاخطاء بزاف، قال لك ما تخافش من العود الى جلب، خاف من الكافي اللي تحلب. اتصل لك كيما هكا، انت بكري كنت تريح في القن تاع الاخر في الكمين اللي تفوت تقابلها، نعرفك غاية التاريخ السياسي تاعك كاع وقت الالي ومنا، انت براك تعرف شنو نقول لك. معليش، حنا ما نقولوا لك والو دروك في الفيديو منا، الخطرة الجاية شكل بعيد بركا ما تبهلل. المغرب شبع الامريكان، تمنيك هضر المغرب شبع الامريكان بهلل يعني. انا احسن نعاونك، بصح الشعب الجزائري ما يحسنش عاونك. انا نعرف بلي انت alcoolique، ربي يبارك بالشراب، انت مبلي، انسان مبلي. ايوا الناس دايرين بقدوه. وقت حسني وين كنت؟ وقت حسني، وقت حسني وين كنت؟ هضر معايا، قول لي وقت حسني انت وين كنت؟ يعني كنت كاين انت وقت حسني، كنت تغني، وقبل حسني انت غنيت، بصح كي جا حسني درقك كان يتفرجوا غير ثلاثة ناس، اربعة، maximum خمسة. سمعتني؟ المهم شوف خالد خويا، بغيت نقول لك مهما خذلك الحياة شوف خالد في شعرك، والله مرقي الدراهم اللي عندك وكاع ما كنت تخرج في الليل تفعل الناس تهرب، معروف عالميا ودوليا. Ça fait plaisir، صافي ريشك انت ريشك في حياتك، حياتك بروحها خانزه، اقسم بالله شوف خالد حياتك خانزه بزاف. والمهم تهلا في روحك شوف خالد، ومعرفة خير خويا، ونتلاقاو في ساعة زينة ان شاء الله. عندك واحد الاخطاء بزاف، قال لك ما تخافش من العود الى جلب، خاف من الكافي اللي تحلب. اتصل لك كيما هكا، انت بكري كنت تريح في القن تاع الاخر في الكمين اللي تفوت تقابلها، نعرفك غاية التاريخ السياسي تاعك كاع وقت الالي ومنا، انت براك تعرف شنو نقول لك. معليش، حنا ما نقولوا لك والو دروك في الفيديو منا، الخطرة الجاية شكل بعيد بركا ما تبهلل. المغرب شبع الامريكان، تمنيك هضر المغرب شبع الامريكان بهلل يعني. انا احسن نعاونك، بصح الشعب الجزائري ما يحسنش عاونك. انا نعرف بلي انت alcoolique، ربي يبارك بالشراب، انت مبلي، انسان c'est le passé، فهمني يا شيخ، ما نجبدوكش، بصح كاينه غير حاجة غادي نقولها لك. انت كنت قليل، سمعتني؟ Normalement انسان كيكون قليل وربي يفتح عليه يديرها، كيعاون المساكين منا. انا خطره واحد صاحبي تلاقاك في المطار، بغا يدير معاك التصويره، قلت له une photo c'est ماشي زوج، وحده ماشي زوج. قال لي نصر يزعق، قال لي كي تصورت مع الاولى بغيت نتصور مع الزوجة، قال لي بغيت نسيه، قال له c'est bon، قلت له غير وحده. قال لي والله لا سيبريميتها، ما درتها لا في فيسبوك لا والو. هاي باش نقول لك، شوف شاب خالد، مهما خذلتك الحياة شاب خالد هو في شعرك، مهما خذلتك الحياة شاب خالد، اقسم لك بالله. هذيك شكيمه ومنا بغيت نصح لك المعلومة باللي انت شكام كبير. احسن صحراء صحراء تاع المغرب، المغرب ما عندهمش صحراء، d'accord؟ هذيك صحراء غربية بلاد واحدة اخرى، المغرب ما حتلتها، هذيك الناس تعرفها. الجزائر عندها صحراء كبيرة. حنا malgré tout قاع اللي رانا عايشينه والحقره هذه ومنا بصح نبغوا الجزائر ونموتوا على الجزائر ونموتوا في الجزائر. سمعتني خالد الكيلوط؟ المهم معليش، زعما كيما نقول لك، على بالي دوكا هكا ça dépend، هكا غادي تفرج فيديو تهضر شوية وكاع. بغيت نسقسيك، شوف خالد، malgré الدراهم اللي عندك مزيانيتش، شفت كي داير؟ مش باب مقاري ما تدخل في القلب، هذه يقدر تقبلهم normal صاحبي. شوف خالد، كاع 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 ما عليك خويا، وين وصلت بيك تقول لهم بلي شراب حلال؟ شادي نيشان انت. زيد واحد النهار قال لهم عبد المطلب تلاقى واحدين يطبلوا الرسول، قال طردهم الرسول، قال خليهم خليهم يزهوا في بيته. شادي شادي نيشان. السلام عليكم، كي راكم دايرين خوتي؟ لاباس غاية الحمد لله. bon، جيت نهضر على الدب خالد اللي قال لهم احسن بلد هو المغرب واحسن واحسن واحسن، وانا نقول لك باللي انت احسن شيات ثاني، هذيك نسيت باش تقولها. وسيدك الملك، تسلم على سيدك الملك بزاف بزاف. bon شوف خالد، انت انسان من وهران، كنت ساكن في الكمية بكري، يعرفوك الناس هكا، معناش شو ما نعرفوا التاريخ، parce que انت انسان مشهور ومعروف وكاع الناس تعرف التاريخ تاعك، كي كنت بكري، كي كنت منا. bon انا passé.